سلام البنات، كعشيتو. راني عارفه بلي طولت، على بالي وعلى بالي والغايب قدرتهم. المهم البنات، اللي جيتكم بحاجة حلوة وقلبي راه فيها بين قوقاق عليها، قلبي راه في المسس تاع المقله محسر كل مقروطه جيني حالي تاع المقروط. bon البنات، هنا راني قاطبة سميد وسطي تاع سوسيمي، راه كاين في supérette على العرصه، كاين عمر بن عمر، كاين مولا نصف خشن، وكاين هذا الوسطي. bon هنايا عبرت ربع كيسان سميد وسطي شوية تاع la vanille. نروح نكتب كاس تاع اللي يرفد 200 مليلتر، كاس اللي عبرت به سميد عبر به مارغارين، كاس تاع 200 مليلتر معمر مارغارين ناقص منها 72، دوك 72 عمرتهم زيت. بني يا خيتي. وهنا قضبت كاس تاع حليب ونص كاس تاع مزهر ونص كاس زاو ونص ديك النص اللي مازال ما درتهاش، ما درتش كاس كامل تاع مزهر، درت غير نص كاس، لاخاطش نص كاس هذاك غادي نسحقه من بعد، خاطش هذا سميد يشرب عنده ما يشرب. المهم البنات، كيما راكم تشوفوا نبسو ونديرو شوية ملح ونبسو نبسو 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 تنتحصلوا على عجينه وكي تجيكم جارية ابا غطي بشكاره وخليه. bon البنات، ال sujet تاعي تاع نهار اليوم، الراجل اللي ديري فيه الخير وهو ما يعقلش عليه. شوفوا عدو المراة الراجل. شوف ما نقبلش واحد commentaire وتقولي لا ما كاش منها. شوفوا نقسم لكم بالله لا الراجل عدو تاع المراة، عدو اكبر عدو شفتها في حياتي. انا نعرف كيما هاك، نعرف الراجل العدو المراة شكون هو الراجل، خاطش حنا من بكري يقول لك ليلة تحلب البقرة الاب في البستان والام في السوق. المراة من بكري ما عطيت لها مصروف، تعرف تتصرف في كل شيء. المراة ولا ما كان له. راكم تسمعوا هضره من المغزل البنات، شوفوني كي ندير ودينيكم عندي. الراجل من يشوف مرة تخدم العقار يركبه، ينقرط ينقرط، تصرف خير منه، تخمم خير منه، كل شيء خير من الراجل. هذه مقولة اللي قالوها تاع بكري، قال لك وراء كل رجل عظيم امرأة، ما قالوش امرأة وراء كل امرأة عظيمة رجل. صافي الراجل دائما دائما تاع المرأة، كنت اختيه المرأة كلها بوبي من لي مولي. انا نقولها لكم هذه بال garantie. رجاله عندهم كاع تخمام واحد، بصح النساء يختلفوا من العقلية لعقليه، بصح الرجال كاع كيف كيف. والله ينعل الكذب، راني نقول لكم ونعاود لكم، الراجل هو العدو المراة. شوفي الراجل المراة اللي ما تقول له شاطيني ما تمدش يدها يموت عليها، يحطها تاج فوق راسه، بصح غير تغلط تقول له هي même pas 20 mille ويشوف فيها flou. نقسم لك بالله هو ماذا به المراة ما تخدمش باش يديرها تحت كرعيه. حواجه المراة ما كاش كاع اللي يعدرها ولا اللي يعطيها الحق من غير مولاها. الحمد لله يا ربي، ربي سبحانه والنبي اللي مكرمين المراة وما كرمش الراجل. كو كرم الراجل، الراجل كو راح كلانا وسرطنا قام دارنا. الراجل ماذا به يدير سيطرة على المراة ويديرها تحت كرعيه. ما رانيش غلطه البنات، هذا الواقع اللي راني نشوف فيها، هذه من خلال ما شفت وما سمعت وما تكذب علي، ما شوف ما تكذبوش عليا ما نكذبش عليكم. شوفي الراجل نقسم لكم بالله عليه العظيم، كون يسيب السباله تاع الماء تقطر بالبزاف وتسيل توشيه في جيبه، خاطش على فاتورة تاع الماء غادي تجي يدبر plombier من السما للماء يجيبها في ديك الساعة يخدم له الماء. كذلك في ال électricité، نهار يسحق هو l'auto ويعرفك بني انت كمتشنشنه اللي راكي خدامه كي داسه في البنكه ولا في ال compte CCP تاعك، ولا راه عندك الحدايد يقودك من يديك ولا يقول لك حبيبي باش شري l'auto، ايا بدك ديك l'auto يجيبها. انت كنت تقولي له خلي لي منقوش، ولا تقول لها خاصني هي لي زعر، ولا خاصني تفريشه، ولا خاصني غزلافه، ولا غرفيه، يا نقص كاع حد مواعين كاع ما عندك شي كاع. ايه واه حبيبتي، المراة اللي عندها كاش حرفه تقذفها بيديها وبسنانها. الراجل ما فيهش لامان، والراجل هو العدو المراة. شوفوا احنا عندنا 8 مارس، شوفي ما نروحوش بعيد، عندنا ربي سبحانه والنبي مكرمين المراة، والراجل ما يعذرش. والله خواتاتي الراجل ما يعذر المراة، المراة تعذر. على بالكم تقريبا انا بالنسبة ليا كون ديروا المراة تحك على ما يعطوش الحكم للمراة، ماشي زعما ما تسلكهاش، لا تسلكها ما شهوة. المراة تجي حنينه ضعيفة مهما كانت المراة دوه، بصح حنينه. بصح كيما الراجل لا، عنده الاستبداد. راجل لا اله الا الله محمد رسول الله. انا واحدة من الناس ما نكذبش عليكم، ما هي جايتني على الحمد لله يا ربي اللي ربي يدير حق المراة. الحمد لله يا ربي اللي هو جا قسم الحقوق، هو اللي يعطيك الحق. المراة ما عندها حتى واحد، عندها ربي سبحانه. بصح الراجل يكون جاي يفهم باللي المراة هي امه، هي اخته، هي كل شيء، والله ما يتصرف معاها كيما هاك. هذيك الحيلة كاع ماشي مليحة. الراجل حيلي بالبزاف، الراجل يبغي يسيطر، يبغي يدير السيطرة، وماذا بيه المراة ما تخدمش، وماذا بيه تقعد تحت كرئيه. المراة تخمم خير من الراجل. هذه اللي قالك نعقل احنا في ال primaire ملي كنا نقراو في السنة الزوجة الثالثة، كان كاين واحد الكتاب تاع قراءة كاتبين فيه ليلى تحلب البقرة، الاب في البستان والام في السوق. شوفوا المراة ما عطيتلها في المصروف، تعرف تصرف خير من الراجل الف خطره. اني عرفتكم بلاكم معايا في هذه البنات، المراة تصرف خير من الراجل على الف خطره. شوف قد ما يغلوا علينا العيشة، قد ما المراة كما قال لك وراكم الزمن طويل. المراة لو كان تعطيها 500,000 تفوت لك بها 15 يوم حتى 20 يوم. بصح الراجل يقول لك انا ما طقتش زيري. بصح المراة لا، المراة تعرف كتصرف، المراة عندها سياسة خاصة. تحية المراة. يا الراجل افهم، قال لك وراء كل رجل عظيم امراة، ما قالكش وراء كل امراة عظيمة رجل. باللي يا الراجل ما تطيقش تمشي بلا من المراة تكون موراك. من المراة ما كان مراة، ما كان حاله. المراة هي الصح، المراة هي الصح. تحية المراة، هاكا نقولها لك، المراة ثم المراة. نزار قباني يهضر عليه هذاك حدو، واللي ما يبغيش المراة يقعد وحده. شوفوا البنات كيما قلت لكم، شفتوني كي قطعته وكي درت له. ايا ما نكذبش عليكم البنات، راني كنت وحنا بغيت نبسس تاع المقله كيما راكم تشوفوا. هذاك العبر اللي عطيته لكم البنات ويجي يتفتت ويجي معسل حتى للقلب حتى للداخل. انتو تشوفوا نوري لكم هذا الزيت كيما قلت لكم البنات، الزيت اللي يبقى تنجموا تقلوا به البطاطا، ومن تقلوا فيه البطاطا تعرفي كي تجي دايرة الكاع تاع المقله، الكاع تاع المقله وكاع تاع الطبسي تتقبوه من كثرة البنه تاع البطاطا من تقلوها في الزيت. المهم كيما قلت لكم البنات، الراجل هو العدو المراة، المراة ما عندها حتى عدو، المراة عدوها الراجل، خاطر علاه ما يعطيهاش الحق، تمد له ما تمد له وما يستعرفش وما يقرش بيها، والله ما يقر بيها. لو كان غير تغلط تقول له عطيني غير باه نشري، عطيني غير 20 mille ما باه نركب، ولا انا ما عنديش. بصح انت تمدي له ما تمدي له، توقفيه وتبينيه، في التالية يخرجك صحراء. امشي تقولي نقضبه ونكت له، قولوا راك معايا ولا لا. انا ما نكذبش عليكم، انا واحدة من الناس راني مخلوعه، جيت باش نشتكي عشاو الناس يشتكوا لي، نسيت همي ونسيت مشكلتي. شوفوا البنات كي تجي حمر وشباب، زعما تخيلت كشغل راني ندير في المقروط، هو مقروط ما كان لا مقروط لا والو، زعما تخيلت. البنات راني عارفه روحي باللي غيبت، وانا فانيك توحشتكم بزاف، عارفين الظروف تاعي كيما حكيت لكم، هاكم عارفينها، شوية مرض، شوية عيا، شوية خدمة، شوية تشعبينه، شوية ديك شوية ديك. في الحقيقة انا تشعبينه تاعي هذه كل يوم نشعبن، انا كل يوم نسيق وكل يوم نقضي، كل يوم نمسح، كل يوم تشعبينه عندي عادي. المهم البنات هذا هو الراجل، انا نوصي فيك يا المراة ما تامنيش في الراجل. شوفي قد ما يضحك لك تكشري له، الراجل ما فيهش الامان، انا نقولها لك. حوايج خيتي الراجل والله ما قلت لك هو ولده. هذا من خلال ما تجمعت مع وحدين كبار كبار كبار، نساء كبارات، شافت عليهم خدامات. هي قالت لك نهار اللي سحقينا حنايا، قالت لك من نسحق انايا، قالت لك يا عاديني كاع surtout، قالت لك مي تقرب 22، مي تقرب 22، يقرب 14 18، والله قالت لك ما يشوف فينا. قالت لك هو كان اللي تخيط، قالت لك من يسحق الدراهم حاجة تاع الدخان، قالت لك تعرفي كي نولي نبالاه كيما هذا حبه تاع بسه وفوقها الحسل. والله العظيم خواتاتي، اذا كنتو تشاطروني الراي commentez لي، ما تنساونيش بال j'aime وال partage البنات. ان شاء الله تكونوا كاع بخير، ونحيي كاع حباباتي وكاع خواتاتي وكاع اللي سقساو عليا. ايوا شنو نقول وش نخلي يا البنات، هذا نبسس مع قهوة كحلة. الله الله، شنو نقول لكم، والله العظيم لا جاي يذوب في الفم البنات، تاع اللي يذوب والله لا يذوب في الفم. العقل انا بكري كنا من نقراو ونجو نشمو ريحه الزيت برا كيما هكا، ولادي راهم جايين وراه يقولوا ريحه الزيت راه ماما شبي دير لنا. كنت des fois ندير الصوالح وما نصورش ننسى، راكم عارفين ال portable لا تما، راكم عارفين. ما تنساونيش البنات بال j'aime وال partage. ايا ونسلمك على حباباتي وخواتاتي. ايا وتحية 8 مارس، والحمد لله يا ربي اللي ربي سبحانه والنبي اللي طاع الحق والعدل، تكريم للمراة وطاه للراجل. والله المراة ما تقعد فوق الارض، انا نقولها لكم. الحمد لله يا ربي، عارف بلي المراة مهما كان قلبها ابيض، ماشي غداره وماشي عدوه، مهما كانت هي عدوه بصح راجل فاتها. الا راني غلطه قولوا لي البنات، ما تنساونيش بال j'aime، راني نقول انا يا ود روحي ديري j'aime، نوضي قفتي كمامك وديري شوية مبسه. نتلاقاو في فيديو الجاي.